ݙکھاں دا وند علی، درد والیاں دا درد مند علی، ساݙے ہر درد دی دوا علی، ہر مرض دی شفا علی، ساݙے اکھاں دا نور علی، ساݙے سر دی پڳ علی، سبحان اللہ۔ ایمان دا نور علی، ماشاءاللہ۔ ایمان دے محبتاں دا مرکز علی، سبحان اللہ۔ ساݙے واسطے شفا علی، ماشاءاللہ۔ شفاعت علی، سبحان اللہ۔ کرامت علی، سخاوت علی، سعادت علی۔ حاضرین، ساݙی شریعت دا ناں علی، ساݙی طریقت دا ناں علی، ساݙی معرفت دا ناں علی۔ ماشاءاللہ، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ گناہگارم ولیکن خوش نصیبم، ساݙی سنگت دا ناں علی، سبحان اللہ۔ صحبت دا ناں علی، سبحان اللہ۔ ساݙے امام دا ناں علی، علی، سبحان اللہ۔ ساݙے مرشد دا ناں علی، سبحان اللہ۔ ساݙے وقار دا ناں علی، ساݙے محبوب دا ناں علی، سبحان اللہ۔ ساݙی ساری محبت دا ناں علی۔ ہاں، سبحان اللہ۔ جتھاں علی ہے، اتھاں اساں ہیں۔ ہاں، ماشاءاللہ۔ علی نہیں، اتھاں اساں ہیں۔ ہاں، سبحان اللہ۔ سبحان اللہ، ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ توں غیر دی بس جاڳدے تے ٻیٹھے۔ ہاں، سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ حبیب ابن مظاہر، بھئی مالکاں دی مرضی ہے جیکوں چݨن۔ ماشاءاللہ سئیں، سبحان اللہ۔ مرضی ہے پاگل کوں چݨن۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ انہاں دی مرضی ہے صاحب ثروت کوں چݨن، انہاں دی مرضی ہے تخت تے ٻیٹھے ہوئے شخص کوں چݨن۔ ہاں، سبحان اللہ۔ انہاں دی مرضی ہے فقیر راہ کوں چݨن۔ ہاں۔ انہاں دی مرضی ہے رستے اچ گھمݨ والے جیکوں دنیا نہیں سمجھی، اوکوں چݨن۔ ہاں۔ حاضرین، مالکاں دی مرضی ہے جیکوں چݨ گھنن۔ نہ چݨنا چاہن، تخت والے کوں نہیں چݨدے۔ ہاں۔ چݨنا چاہن تے چٹائی تے ٻیٹھے ہوئے بوریا نشین کوں چݨ گھنن۔ ہاں، ہاں، ہاں۔ مالکاں دی اپݨی مرضی ہے جیکوں چݨ گھنن۔ چݨ نہیں، سبحان اللہ، ماشاءاللہ۔ چاہے او سبزی وہاوݨ والے کوں چݨن یا سبزی ویچݨ والے کوں چݨن۔ ہاں۔ یا ٻکریاں چراوݨ والے کوں چݨن۔ بھئی حبیب ابن مظاہر کوں مالکاں آپ چݨے۔ انہاں کمبر کوں چݨے، میثم تمار کوں چݨے۔ ہاں، سبحان اللہ، ماشاءاللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بھئی ٻاہر آئے، قدم رکھے۔ ہاں۔ سامݨے حبیب ابن مظاہر ہے۔ روزانہ ہی معمول ہے۔ کھیݙ دا میدان، اللہ سب کوں مدینہ بار بار ݙکھائے۔ آمین، آمین، سبحان اللہ۔ حاضرین، کھیل دے میدان وچ ویندے ہیں۔ اتھاں ونڄ کے میرے کول لفظ نہیں ہوندے کسی کسی ویلے، ذخیرہ الفاظ ساتھ نہیں ݙیندا۔ میں مرشد دے اس عمل کوں کھیل آکھاں، میکوں ادب اجازت نہیں ݙیندا۔ ہاں، ہاں۔ تے متبادل کوئی لفظ موجود نہیں، لیکن اتنا سمجھ گھنو، اپݨا دل بہلاوݨ واسطے اگر پاک حسین کھیل دے میدان اچ ونڄے، تاں وی حسین کوں حسین سمجھیے۔ ہاں، سبحان اللہ، ماشاءاللہ۔ میں اس کھیل دے میدان کوں جنت دا باغیچہ سمجھدا۔ ہاں، سبحان اللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ میری نظر، میری نگاہ اچ جس ویلے او میدان آندے، اس میدان تے بݨی ہوئی عمارت جس ویلے میری نظر اچ گھمدی ہے اور میری توجہ اس طرف تھیندی ہے، میری اکھاں نثار اس جگہ توں جتھاں مرشد حسین 1400 سال پہلے قدم رکھے ہن۔ حاضرین گرامی قدر، شہنشاہ حسین دل بہلاوے نا، جیلے خوش تھی گھندے ہن، ولا غلام واپس پچیندا کہ بھئی نوکر دروازے تک ہے۔ جݙݨ سرکار کوں اڳاں پچاوے ہا، ولا ول ویندا۔ ہاں۔ کھیل دے میدان وچ جتھاں جتھاں نشان لڳے ہن، ہاں۔ انہاں قدماں دے نشان کوں مٹا ݙیندا۔ سبحان اللہ۔ مٹاوے ہا، ولا قدماں دے نشان چمے ہا۔ ماشاءاللہ۔ بھئی اے چم کے مٹاوݨ والی عادت سرکار کوں بہت پسند ہے۔ ہک ݙینہہ حضور نے سینے نال لایا۔ صحابہ کرام عرض کیتی، سرکار انہاں متھا چمے وے، ایندے نال خاص پیار ہے۔ فرمایا، جے اے ساݙے حسین دے قدم چمدے، ہاں۔ اساں انہاں متھا چمدے ہیں۔ سبحان اللہ۔ سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم دی اے محبت اور حبیب ابن مظاہر نال اے پیار، بھئی حاضرین، اے تے روز آندا ہے، نہ گرمیاں دی چھٹی، نہ سردیاں دی، نہ ہفتہ وار چھٹی، نہ ماہانہ۔ ہاں۔ ایندی چھٹی کوئی نہیں ہا۔ مکتب عشق چھٹی نہیں ہوندی۔ اتھاں روزانہ حاضری ہے، اتھاں ناغے دی اجازت نہیں۔ حاضرین، وقت نہیں گزردا۔ ہک ݙینہہ سرکار آئن ٻاہر تے حبیب کوئی نہیں ہا۔ فرمائے، أین الحبیب؟ کتنا بخت والا ہے حبیب۔ دروازے تے نہ کھڑا ہووے، مرشد پچھن، حبیب کتھاں ہے؟ نوکری کیتی کر، ہاں۔ دروازے تے آیا کر، اہل بیت دا درس سݨاوݨ۔ عرفان حاصل کر۔ ہݨ وی بندے یزید بݨدے پئے، ہݨ وی بندے حر بݨدے پئے، ہݨ وی ونڈ جاری ہے، ہݨ وی بہلول دانا ہی بݨدے پئے، ہݨ وی بندے مروان بݨدے پئے، ہݨ وی ابن زیاد زندہ ہے، ہݨ وی حسینی زندہ ہے۔ میثم طمار دی صف وچ کھڑ، قمبر دی عظمت کوں سلام کر۔ ہݨ وی فضہ دے دروازے دی نوکری کیتی کر۔ حسین کوئی معمولی ہستی نہیں۔ ملݨا رب کوں چاہندے حسین توں بغیر۔ کملا کس ڳلی گھم ڳئے؟ سبحان اللہ۔ آکھے لڳ ڳئے۔ دیوانہ نہ ہو، نادانی اختیار نہ کر۔ اگر توں چاہندے رب کوں ملݨا، پہلے حسین کوں تلاش کر۔ حسین ملسی، خدا ملسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حق جاری ہے۔ فرمایا، حبیب کتھاں ہے؟ سرکار اڄ نہیں آیا۔ فرمایا، نہیں آیا؟ سݨو، حکم ہووے ونڄ کے پتہ کروں، اجازت ہووے تاں سݙ آؤں۔ سوہݨے فرمایا، او تاں روز آندا ہے، مگر اڄ اساں آپ ویندے ہیں، اساں ݙیہدے ہیں کہ حبیب کیوں نہیں آیا۔ حاضرین، خود خرام ناز فرما کے انہاں ڳلیاں تے سلام، انہاں کوچیاں تے سلام، ریت دے انہاں ذریاں کوں سلام، سرسبز و شاداب انہاں درختاں کوں سلام، کھجی دے انہاں درختاں کوں سلام، انہاں دے ٻوہاریاں کوں سلام، اوں شہر دی پنڈ کوں سلام، اوں شہر دی ہوا کوں سلام، اوں شہر دی گزرگاہ کوں سلام، او شہر قدس، شہر تقدس مآب، شہر محبت، شہر الفت، شہر ایمان۔ میرے آقا حسین خرام ناز فرمیندے ہوئے حبیب دے کوچے اچ قدم رکھے۔ جیلے حبیب دے کوچے اچ آئے تے حبیب نے بھی اپݨے مکان دی چھت تے ٻیٹھا ہئی۔ اتھاؤں مرشد دے سوہݨے چہرے تے دید پئی ہے۔ بھئی جیڑھے جلوے آندے پئے ہن، انہاں نے آن کے حبیب دے سینے کوں روشن کیتے۔ انہوں باطن منور ہوئے، حبیب کݙݨ ٻہہ سڳدا ہئی؟ اتھائیں چھت تے اٹھی کھڑے، آہدے، اہلاً سہلاً یا حسین، مرحبا یا سیدی، مرحبا یا آقائی، مرحبا یا مولائی، مرحبا یا مرشدی۔ سرکار تہاݙی آمد مبارک ہووے۔ واہ حسین میرا امام، تیری آمد۔ سوہݨا اہلاً سہلاً مرحبا۔ اے جیلے ڳالھ کیتی نے ماں سݨدی ہئی، روز تاں ماں سݨدی ہئی۔ جیلے حبیب گھر آوے ہا، ماں کوں آن کے آہدا ہئی، میرا دوست او ہے جیڑھا نبوت دے مونڈھیاں تے ٻہندے، نبوت دے سینے تے چڑھدے، نبوت دی پشت تے سوار ہوندے، نبوت دے زلفاں ہتھیں تھام گھندے، جیندے بغیر سرکار عید پڑھݨ نہیں ویندے، جیندی خاطر قرآن دی آیتاں آندیاں، جیندی خاطر رسول اللہ خطبے ݙیندن، جنہاں دی خاطر اللہ نے جنہاں دے گھر دی چکی چلاوݨ واسطے فرشتیاں دی جماعت پیدا کیتی، جنہاں دے جھولے جھلاوݨ واسطے فرشتیاں دی جماعت پیدا کیتی، قدسیان فلک سلام واسطے آندن۔ میرا مرشد او ہے، میرا دوست او ہے، جیندے دروازے تے جبریل دربانی کرے، اپݨی ماں کوں حال سݨیندا ہئی، ماں ولا سݨدی ہئی، سݨ کے آہدی ہے، حبیب اتنیاں ڳالھیں نہ کیتیاں کر، اچی پرواز نہیں ٹھاندی، اے ڳالھ نہ آکھی کر کہ اساں دوست ہیں، توں آکھیا کر اساں غلام ہیں، او ساݙے آقا ہن، اساں نوکر ہیں، او سردار ہن، اساں منگتے ہیں، او داتا ہن، اساں سوالی ہیں، او معطی ہن، اساں درد ہیں، او دوا ہن، اساں مرض ہیں، او دل شفا ہن، اساں کشکول ہیں، او عطا ہن، اساں سوالی ہیں، او سخی ہن۔ آکھا کر، اے نہ آکھا کر کہ اساں دوست ہیں، توں آکھا کر اساں مسافر ہیں، او منزل ہن، اساں تفسیر ہیں، او کلام ہن، اساں تشریح ہیں، او متن ہن۔ توں آکھا کر اساں نام لیوا ہیں، انہاں دے ناں دا چرچا ہے۔ توں آکھا کر انہاں دی خاطر جہان بݨن، اساں انہاں دے غلام ہیں۔ غلاماں کوں برابری والے لفظ چنڳے نہیں لڳدے، متاں سوہݨے دا دل بوجھل تھیوے۔ دوست نہ آکھا کر، ولا رو کے آکھے، امی، توں آہدی میں نہ آکھاں، میکوں مرشد خود فرمائے، حبیب کوئی پچھے، سوال کرے کہ توں کون تھیندیں، توں آکھ ݙتا کر، میں حسین دا دوست ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاء اللہ۔ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ حق جاری ہے۔ نعرۂ حیدری۔ یا علی۔ میں کہ یا حسین، اڄ دی اس بزم وچ حافظ وی بیٹھن، قاری وی بیٹھن، عالم وی بیٹھن، مفتی وی بیٹھن، سبحان اللہ۔ ادیب و خطیب وی بیٹھن، فاضل شہیر وی بیٹھن، سبحان اللہ۔ ثنا خوان وی بیٹھن، سُر والے وی بیٹھن، سمجھ والے وی بیٹھن، درد والے وی بیٹھن، سخی وی بیٹھن، تیرے نواب سلطان بندے بیٹھن، تیرے عزت افتخار والے بندے بیٹھن، پڳ پنچایت والے بندے بیٹھن۔ اے اللہ، یا حسین، تیرے چاہݨ والے تاں بڑے ہن۔ ہاں۔ اساں غلام نہ حافظ نہ قاری نہ عالم۔ ہاں، سبحان اللہ۔ کھاتے چ نہیں، پر نام لیوا تاں تہاݙے ہے۔ روز آہدے اساں تہاݙے غلام ہیں۔ ہاں۔ تساں وی آکھو اے ساݙے نوکر تھی۔ ہاں، سبحان اللہ، ماشاء اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ توجہ ہے میری طرف؟ سبحان اللہ، سبحان اللہ۔ یا علی۔ کربلا، حسینیت، حسینیت، سبحان اللہ۔ حسینیت، زندہ باد۔ یزیدیت، حق بات۔ یزیدیت۔ مردہ باد۔ ماں آہدی ہے، اچی ڳالھ نہیں ٹھاندی ساکوں، متاں انہاں دا دل بوجھل تھیوے، ساݙی کلی دا ککھ نہ رہسی۔ حاضرین، مسئلے کوں سمجھو۔ بندے مقام والے ہن، پر حسین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پروں تاں شہنشاہ، جݙاں ماں روزہ، اڄ جݙے ماں سݨے کہ حبیب چھت تے چڑھ کے آندا کھڑے، مرشد آ ڳئے۔ ہاں۔ سلطان دی آمد ہے، سرکار دی آمد ہے۔ ماں دے دل وچ کیا تھیا ہوسی؟ ہاں۔ سمجھ ڳئی ہے، اڄ اپݨے دوست دی دوستی دی سند تے مہر لاوݨ پیا۔ ہاں، سبحان اللہ۔ اتنے تک حبیب ݙٹھے مرشد کوں آندا چھت تے کݙاں کھڑ سڳدا ہے۔ لہݨ لڳے تے لہݨ ویلے کنڈ نہیں کر سڳدا۔ جݙاں کنڈ نہیں کر سڳدا، الٹے قدم لہݨ لڳے، ݙوجھے ہی زین توں قدم پھسلے، لڑک کے زمین تے آ ڳئے، گردن مروڑی ڳئی ہے، روح نے پرواز کیتا ہے۔ ماں سوچے پہلی وار مرشد آندا پئے، اپݨے پتر دا غم چا کھڑاں، ڳالھ ٹھاندی نہیں۔ سوچے امانت ہے اللہ دی، او گھن گھدی ہے۔ تے ہݨ مرشد وی آندا پئے، تے انہاں دا استقبال ہی کراں، تے اپݨا غم وی چھپاوݨا ہے۔ تعریف کریساں، جیڑھے او چلے ویسن، ولا لاش توں کپڑا چا گھنساں، ولا جیویں دل آکھسی رو گھنساں۔ اپݨے پتر دی لاش تے چادر پاتی ہے، آ ڳئی ہے دروازے تے۔ مرشد نے سلام فرمایا، جواب عرض کیتے۔ بس شروع تھی ڳئی ہے گفتگو تے، درد کوں چھپا چھوڑے، آنسو اپݨے لکا کھڑیے۔ آکھے، اچے بختاں والے، بلند رتبیاں والے، سوہݨے تساں، سرکار تہاکوں تکلیف تھئی ہوسی۔ لجپال، تہاݙے گھر دے کھاݨے جنت چوں آون، تہاݙے گھر دے کھاݨے جنت تک ونڄن، ہاں، سبحان۔ تہاݙے جوڑے آسماناں توں اترن، سلام واسطے قدسی حاضر تھیون، فرشتے تہاݙے خدام ٹھہرن، علم والے تہاݙے غلام ٹھہرن، ہر نبی دے نبوت و رسالت، ہر نبی دی قوم وچ تہاݙا تذکرہ، ہر نبی دی محفل وچ تہاݙا ذکر، ہر رسول دی محفل وچ تہاݙا چرچا، نوح دی کشتی دے اتے تہاݙا نام، جناب آدم علیہ السلام دی محفل وچ تہاݙا ذکر، یعقوب علیہ السلام دی بزم وچ تہاݙا ذکر، یوسف دے تخت اتے تہاݙا ذکر، سلیمان دے تخت تے تہاݙا ذکر۔ سوہݨا اتنا رتبہ و مقام، اساں نوکر تے غلام، تساں حکم کرو، اساݙے نسلاں حاضر تھی ونڄن۔ تہاکوں تکلیف تھئی ہوسی، بھئی اے خاموش تھیوے تاں سرکار ٻولے نا۔ جیلے چپ کیتی ہے، سوہݨے فرمایا کہ اساں حبیب نال پیار رکھدے ہیں، حبیب کوں ملݨ آئے ہاسے، ساݙا دل کریندا ہے انہاں کوں ملوں ہا۔ جݙݨ ملݨ دی ڳالھ کیتی، آکھے، سوہݨا تساں تے کرم فرمائے، تہاݙی بہت مہربانی، لیکن اتفاق ایسا ہے، او ہݨے سم ڳئے، سرکار او سم ڳئے۔ جیلے آکھے نا سم ڳئے، سوہݨے فرمائے، سم ڳئے کیا مطلب؟ اوکوں ونڄ کے جگا، اوکوں آکھ وارث آیا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سم ڳئے، فرمایا، سم ڳئے کیا مطلب؟ اوکوں جگا، اوکوں آکھ وارث آیا ہے، مرشد آیا ہے، اٹھ۔ جیلے سرکار نے فرمایا نا، اوکوں آکھ وارث آئے، خاتون آئی، ایویں ہتھ جوڑیس، کتھ تک ہنجوں لک سڳدی ہے؟ حاضرین، کتھ تک ڳالھ لک سڳدی ہے؟ ہتھ جوڑ کے آکھے، سوہݨا، جس نندر اچ او ہے، ماں دی ہستی نہیں کہ اوکوں جگا سڳے، ول جگیندے ہو تاں آپ جگاؤ۔ آئن تے اپݨے سوہݨے سوہݨے ننگیاں زلفاں دی چھاں کیتی نے، کر کے فرمائے نے، حسین وی ہووے ݙکھ وی نہ آوے۔ سبحان اللہ۔ آکھے، اللہ دے فضل نال اٹھ۔ اللہ نے فرمایا، فرشتو، ایندی روح لوٹا ݙیو۔ اے مسئلہ مقام حسین دا نہیں، مسئلہ غیرت ربوبیت دا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ساݙے پیار دی غیرت۔ جیلے حبیب اٹھے، آکھیس، السلام علیک یا ابا عبداللہ الحسین۔ سرکار نے نظر فرمائی ہے۔ ماں آئیس، کنڈ تھپیس، آکھیس، جد تک جیویں انہاں دی تعریف کریں۔ ہاں، سبحان اللہ۔ تے جݙݨ وقت آ ونڄے، انہاں دے قدمیں سر رکھ کے مر ونڄے۔ جیڑھا انہاں دے قدمیں سر رکھ کے مر ونڄے، او مردا نہیں، اوندے دشمن مردے نے، زندہ رہندا۔ توں اہل بیت نال محبت رکھ۔ ہاں، سبحان اللہ۔ تیکوں ٻہوں بندے مرݨ دیاں ماراں ݙیسن۔ حب اہل بیت کوئی کھیل تماشا نہیں۔ ہاں۔ جئیں اس گھر نال پیار رکھے، اوکوں ݙکھاں دی شہ رہ۔ مت سمجھیں کہ خالی اور محروم رہسیں، انہاں ݙکھاں وچ ہی اللہ تیکوں سکھ ݙیسی۔ او وقت دور نہیں جݙݨ مرشد اپݨی نوکری وچ قبول کریسی۔ سبحان اللہ۔ ایویں قبر والے دی قبر زندہ نہیں۔ ہاں۔ ہک ولی بھی ایسا نہیں جیڑھا حسینی نہ ہووے۔ تے کائنات وچ سب توں وݙا سودا او ہے ہی اللہ دی دوستی دا۔ ولایت توں وݙا، جاڳدے تاں ٻیٹھے ہوسو۔ سبحان اللہ۔ او اس بندے کوں نصیب تھیندی ہے جیکوں ولایت والے در دی نوکری نصیب تھیندی ہے۔ میدان محشر، میدان کربلا، 2 محرم کوں پہنچے۔ لشکر دی آمد ہے، کنوں فوج، چارے پاسوں لشکر آ۔ تہاݙی توجہ نہیں تھی۔ تساں غور نہیں فرمایا۔ ݙو بندیاں دے درمیان معاملہ ہووے، ہک میدان وچ آیا کھڑا ہووے، اوندے نال کجھ بندے ہون، ٻئے دے لشکر نہ مانگن، کیا گزری ہوسی؟ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا گزری ہوسی دل تے؟ لشکر اسلحہ چا کے، گھوڑے گھن کے، دولت چا کے مقابلے چ آندے پئے۔ کتنا بے پرواہ ہے میرا مرشد حسین۔ بھئی دشمن دے پاسے رش ہے۔ میرے امام نے قاصد کوں سݙا ہے، سݙ کے فرمایا، ٻئے پاسے زور ہے بندیاں دا۔ میرا ہک دوست رہندے کوفے وچ، میکوں خط ݙیندا ونڄ، میرے دوست کوں خط ونڄ ݙے۔ اوکوں آکھ بھاویں جتنے لشکر آون، جتنے پئے آون، توں آ ونڄ، ساکوں انہاں لشکراں دا درد نہ آسی۔ ہائے ہائے۔ حاضرین، ہک پاسوں ہزار ہوون، ہک پاسوں تہاکوں پسند والا دوست تہاݙے نال کھڑا ہووے، تساں کیا کریسو ہزار؟ ساری زندگی کسی دی، سارا سفر، سارا رستہ، او زیر بحث نہیں ہوندا۔ زیر بحث او جگہ ہے جتھاں توں موڑ تے کھڑا ہاویں، ونڈ تھئی ہئی، اوں ویلے کیڑھے پاسے کھڑا ہاویں۔ پرلے لشکر نے جیڑھا گناہ کیتا ہے، اس دی وجوہات ݙو ہن۔ پہلی وجہ دنیا ہے۔ دنیا دی ناجائز محبت نے ایمان کوں کھس گھدا ہے۔ دنیا دی ناجائز محبت نے ایمان کوں کھس گھدا ہے۔ جاڳدے تاں ٻیٹھے ہوسو۔ عہدہ، منصب اور دولت دی خواہش نے ایمان کوں کھس گھدا ہے۔ ݙوجھی وجہ کیا ہے؟ ݙوجھی وجہ ہے کہ انہاں سوچا ہے، گناہ کر گھندے ہیں، ولا توبہ کر گھنسوں۔ اڄ وعظ و نصیحت دا وقت نہیں ہا، میں ول وی وعظ کر چھوڑا۔ اساں سارے اس طرح دے معاملات وچ مبتلا ہیں۔ اساں اڳے گناہ کریندے ہیں، ولا توبہ کر گھنسوں۔ لیکن ہر بندے دا گناہ الگ ہے، اس دی توبہ بھی الگ ہے۔ میری عرض کوں سمجھو، متاں کریں سوچیں کہ اہل بیت کوں چھوڑ کے تے ولا توبہ کر گھنسوں۔ اے ولا نہیں موقع ملدا بعض اوقات، اور بندے دی زندگی برباد تھی ونڄے۔ اہل بیت کوں چھوڑݨ والا گناہ نہ کرے۔ ہاں، ہاں، سبحان اللہ۔ ہک پاسوں عالم فاضل ہوون، ڈاکٹر انجینئر ہوون، پڳاں تے دستاراں ہوون، جماعتاں دے لشکر ہوون، علماء فضلاء دی جماعت ہووے، مگر نبی دی پاک بیٹی کوں خطا تے کھڑے آہدے ہوون، انہاں نامراد بندیاں نال ہتھ نہ ملاوے، انہاں دے قریب ونڄݨ دی کوشش نہ کرے، انہاں دے نال نہ کھڑے۔ ہک پاسوں فقیر ہووے، تنہا ہووے، کم پڑھا لکھا ہووے، ڳالھ محمد دے گھرانے دی عزت کرے، اوندے نال کھڑے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، یا علی۔ حسین، عظمت حسین۔ باغی یزید ہے۔ یزید خدا دے قانون دا باغی، یزید دین محمدی دا باغی، یزید نظام خلافت دا باغی، یزید حق اور حقانیت دا باغی، یزید حقیقت دا باغی، یزید تمام خیر اور فوز و فلاح دا باغی، یزید سنت مصطفیٰ دا باغی، یزید اہل بیت دا باغی، یزید اس امت دا باغی، یزید راندۂ درگاہ، یزید مردود بارگاہ ایزدی، یزید ملعون و مردود، یزید بشکل انسان دراصل شیطان، شیطان یزید در بئی، یزید گمراہ، یزید عالم بئی، اس عالم دنیا دے اندر یزید کفر دی علامت، منافقت دی علامت، بدبختی دی علامت، انکار دی علامت، جرم دی علامت۔ یزید اس دنیا اچ رہندے ہوئے وی جہنمی۔ توں کیندے مقابلے اچ ڳالھ ودا کریندے؟ حاضرین، کیندی ڳالھ پیا کریندے؟ کون حسین؟ جیندے غلام جنت ونڈاون او حسین۔ ہاں، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ سئیں، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اڄ خط لکھے نے، فرمایا نے، میرا دوست ہے۔ حق اللہ۔ توں کھڑا رہویں، دال سبزی گھنݨ واسطے ٻاہر نکلسی، کرفیو ہے۔ چپکے نال خط ݙے ݙے۔ قاصد آئے، چونکہ معاملہ بہت حساس ہے۔ اتفاق نال حبیب ابن مظاہر نکلے۔ اے ایویں کھڑا ہئی جیویں ایکوں نہ ڄاݨدا ہووے۔ ہاں۔ غیر محسوس طریقے نال ڳلی دی موڑ اچ حبیب ابن مظاہر کوں خط ݙتس تے اوکوں آکھس، مرشد بھیڄے۔ ہاں، سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ سئیں۔ سبزی کیا گھنݨی ہے، بہانہ کرنا ہے۔ خط چا کے گھر پہنچے، خط پڑھیس۔ مرشد فرمائے، میں حسین کربلا اچ پہنچ چکا۔ دشمن دے لشکر دی آمد ہے، توں میں آیا۔ اساں آکھیا اساں اپݨے دوست کوں یاد کروں۔ گھر والی پچھیا، روندا کیوں کھڑا؟ آکھیس روندا کھڑاں کہ رستے اچ کرفیو، سپاہ ہے، رستے بند ہے، چارے پاسے پہرا ہے۔ تے مرشد سݙوائے کہ میرے کول پہنچ۔ گھر والی پچھے، اے ݙس کہ مرشد کیا آکھے کہ میرے کولوں آ؟ آکھیس جی ہاں۔ فرمایا ول؟ آکھیس رات تھی ویسی، اندھارے اچ نکل ویسی، ہو سڳدے چکمہ ݙے کے نکل ونڄے۔ اوں آکھے مرشد کیا آکھے؟ ارے مرشد فرمایا آ۔ اوں آکھے آ، توں ڄل، ہݨ رستہ ڄاݨے تے مرشد ڄاݨے۔ سبحان اللہ، ماشاءاللہ، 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 سبحان اللہ۔ خاتون آکھے میں نال ڄلساں۔ میں نال ڄلساں۔ ہاں، سبحان۔ آکھے سݙا میں کوئی نہیں۔ فرمایا نا میں تیرے نکاح اچ۔ ہاں، سبحان اللہ۔ توں مرشد دی خدمت کرے، موقع ہے۔ میں اہل بیت دی بیبیاں دی بݨ کے سبحان اللہ، سبحان اللہ۔ متاں غلامی قبول تھیوے۔ حاضرین، حبیب ابن مظاہر پہنچا ہے۔ جو میں پڑھے تاریخ اچ، سرکار اپݨے خیمے دے ٻاہر کھڑے ہن، حبیب کوں دور توں آندا ݙٹھے نے، تے ݙیکھ کے فرمائے نے، حسین دے دل دا سکون آ ڳیا۔ رسول اللہ دا صحابی حبیب ابن مظاہر۔ پاک حسین اڳاں ودھے۔ حبیب ابن مظاہر، میں کوں نہیں پتا کتنی بار حبیب پیر چمے حسین۔ تہاݙے قدماں توں ساݙا سر صدقے۔ غلامی چ آئے، 10 محرم کوں جیلے نماز دا وقت تھا، میرے امام نماز اچ آئے۔ حبیب ابن مظاہر نے عرض کیتے، سرکار، نماز اچ دشمن حملہ کریسی، لہذا میکوں اجازت ݙیو، میں اڳوں ول کھڑداں، تساں نماز پڑھو، تاکہ نماز والا حملہ ناکام تھیوے۔ سرکار میرے امام عالی مقام دے سامݨے کھڑا، اگر تیں وفا پچھݨی ہے، یا محمد مصطفیٰ دے دوست ابوبکر صدیق کن پچھ، یا امام حسین دے دوست حبیب ابن مظاہر کن پچھ۔ ہاں، سبحان اللہ۔ ہاں، سبحان اللہ۔ سامݨے کھڑے ہو ڳئے۔ او احد والا میدان یاد کرو، جیڑھا تیر آئے سینے تے جھلیندے، جیڑھا تیر آئے سینے تے جھلیندے۔ جیلے امام عالی مقام نے نماز مکمل فرمائی، السلام علیکم ورحمۃ اللہ، حبیب ابن مظاہر دے اتنے زخم ہن کہ زمین تے آ ڳئے۔ آپ نے پھر ہتھ چا کے عرض کیتے، سرکار، ساݙا وی الوداعی سلام قبول ہووے۔ حاضرین، حبیب ابن مظاہر دے بخت تے سلام، جیندا سر میرے مرشد حسین دی جھولی اچ ہئی اور اللہ نے موت دا پیغام بھجوائے، جیڑھا پاک حسین دے قدمیں سر رکھ کے جیند ݙیوے، اس ہستی کوں حبیب ابن مظاہر۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایویں نہیں حبیب بݨدے، ایویں حبیب نہیں بݨدے۔ ہاں۔ محبوباں دے قدماں تے سر رکھ کے سر ݙیوݨ۔ ہاں، سبحان اللہ۔ اے تاں سر دی بازی کار ہے۔ سبحان اللہ۔ ماشاءاللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ تہاکوں ہک ٻئے بندے دا حال ݙیواں۔ سبحان اللہ۔ میرے امام روانہ ہووݨ لڳے، 5-7 منٹ دی گنجائش ہے۔ اللہ خوش رکھے۔ میرے امام روانہ ہووݨ دا وقت ہے۔ ہک شخص ہے، جراح ہے، جراح، زخماں دا علاج کریندا ہے۔ دوائی ݙیوݨ آیا ودا ہے کوفے اچ۔ کہیں مریض کوں ݙیکھݨ آیا ہے۔ ٻڈھا تھی ڳیا ہے، بڑھاپے دا غلبہ ہس۔ انہاں ݙسیا کہ اتھاں کربلا اچ جنگ پئی تھیندی ہے۔ او آکھے، کون ہے؟ آکھے سی، بس کوئی، استغفر اللہ، معاذ اللہ، لفظ قابل بیان نہیں، باغیاں نال جنگ ہے۔ ٻڈھڑا بندہ کنارے لڳا ودا ہے۔ سوچس، ویساں، جیڑھا غریب زخمی ہوسی علاج کریساں، کجھ آخرت بݨ پوسی۔ نصرانی ہے، یعنی عیسائی۔ جاڳدے تے ٻیٹھے ہوسو تساں۔ اگر کوئی پیسے والا زخمی ہوسی علاج کریساں، روزی بݨ پوسی۔ دنیا آخرت دی نیت کر کے بݨاوݨ واسطے کربلا آ ڳئے۔ میرے امام گھوڑے تے سوار۔ ݙٹھے سی، ہک پاسوں لشکر ہی لشکر، ہک پاسوں ہک تن تنہا شخصیت۔ ایویں ݙیکھ کے حیران تھی کے آہدے، اے کیسی جنگ ہے؟ ہک نال اتنے؟ میں نہ کہاں تے کون لوگ؟ تنہا میرا مرشد، سامݨے ہجوم۔ اپݨے جراحت والے آلات سنبھالس، کمر جھکی ہوئی ہس، ایویں لڑکھڑاندے قدماں نال توڑ آ کھڑے۔ آہدے، بخت والے جوان۔ ہاں، سبحان اللہ۔ حسن دا بادشاہ لڳدا ہے۔ دھرتی تے در نایاب ہے۔ سنڄاݨن والے تیری سنڄاݨ نہیں کیتی۔ کون تھیندے وے تساں؟ فرمایا نے، قیس عبد المسیح۔ تیں ساکوں نہیں سنڄاتا؟ سبحان اللہ۔ فرمایا نے، قیس بن عبد المسیح ساکوں نہیں سنڄاتا؟ آہدے، سرکار سوہݨے چہرے والا، سنڄاݨ ہوندی ہے ملاقات نال۔ ملے ہو تاں سنڄاݨو۔ فرمایا، ملے تاں ہیں پر تیں سنڄاݨا نہیں۔ ہاں، سبحان اللہ۔ آہدے سی، ول ݙسو کݙݨ ملے؟ فرمایا، تیکوں یاد ہے کݙی ہر ڳیا ہووے، میدان وچ آیا ہووے، شکست تھی ڳئی ہووے، تیرا علم، تیرے کول جواب نہ ہووے۔ کݙی توں آیا ہووے، میدان تیرے ناں نہ رہیا ہووے، شکست کھا کے لڳا ڳیا ہووے۔ آکھے سی، زندگی اچ ہک دفعہ ہریا سے، پر ہرݨ دی چس ہئی۔ کہیں عام کولوں ناسے ہرے، ہک حسن دے بادشاہ کن ہر ڳیا۔ سبحان اللہ۔ سلطان ہئی جمال دا۔ مدینے دے ہک صاحب حسن و جمال کن شکست کھادی ہاسے، پر ساکوں کوئی ارمان نہیں۔ اساں قوم کوں آکھے ہر تاں ڳئے ہیں، پر کہیں شخص کولوں ہرے، کہیں ہستی کولوں، جیکوں ݙیکھݨ توں بعد کہیں کوں ولا بندہ ݙیکھ نہیں سڳدا، او محمد مصطفیٰ کن ہر۔ ہاں، سبحان اللہ، ماشاءاللہ۔ مباہلہ دا میدان ہئی، اسقف نجران ہئی، اساں ہاسے، عامر ہئی، عاقب ہئی، بڑے بڑے عالم ساݙے نال ہن۔ اساں اس نتیجے تے پہنچے، جیڑھا انہاں نال ٹکراسی، اوندے نسلاں برباد تھی ویسن۔ ولا جملہ آکھݨا پوسی، میکوں تساں غور نہیں فرمایا۔ ساݙا علم آہدا ہئی، جئیں انہاں نال ٹکر گھدی، اوندے نسلاں برباد تھی ویسن۔ اساں سوچا ہئی ہک پاسوں شکست ہے، ہک پاسوں نسلاں دی بربادی ہے۔ اساں ہتھ چا جوڑے ہن، اساں آکھیا اساں ہار منیندے ہیں، نسلاں برباد نہ تھیوݨ ݙیندے۔ ساݙی غلامی کوں قبول کرو، اساں تہاݙا مذہب نہیں منیندے، پر تہاکوں منی کھڑے۔ سوہݨا، اساں اوں سوہݨے کوں منا ہے۔ میرے مرشد حسین فرمائے، کوئی سوہݨے دے نال وی ہے کہ ہک ݙٹھا ہووی، یاد ہووی؟ آہدے جی بالکل یاد ہے۔ ہک حسن دا بادشاہ ہئی، انہاں دی انگلی تھام کے ٹردا ودا ہئی۔ ہک سوہݨا ہئی جیکوں ہتھے چاتا ہویا نے، ہک مستور بی بی ہئی، اساں انہاں کوں نہیں ݙٹھا۔ ہک ٻیا سوہݨے چہرے والا ہئی جیڑھا انہاں توں پچھاں پیا آندا ہئی۔ ساکوں چار چہرے یاد ہن، لہذا او چار ݙٹھے ہاسے۔ فرمایا جیکوں سوہݨا ہتھاں تے چا آیا ہئی، میں او حسین۔ سبحان اللہ، ماشاءاللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ آکھیس، اساں انجیل پڑھ کے ٹکر نہیں گھدی، اے قرآن پڑھ کے ٹکر کیوں گھدی؟ ہاں، سبحان اللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ آپ نے فرمایا، قیس عبد المسیح، تفصیل دا وقت نہیں، اے پڑھی کھڑے، سمجھ نہیں سڳے، کلمہ پڑھے نہیں، انہاں کوں عرفان حاصل نہیں۔ میں اللہ دی رضا تے راضی ہاں، اپݨے نانے دی امت بخشواوݨی ہے، میں دین دی تبلیغ تے نکلاں۔ سبحان اللہ۔ میں دین دی تبلیغ تے نکلاں۔ اڄ دین دے درخت کوں میرے خون دی لوڑ پئے ڳئی ہے، لہذا میں اپݨے سفر تے پیا وینداں، میری راہ اچ رکاوٹ نہ بݨ، کوئی ضروری ڳالھ کریندا کر کے۔ آکھیس، میں لڑݨ دے قابل تاں نہیں، پر تیرے دشمن کوں ݙیکھ کے میں جی نہیں سڳدا۔ میری غیرت کوں برداشت نہیں کہ تساں چلے ونڄو تے میں رہ ونڄاں، میکوں تلوار مل ونڄے۔ میں اے جراحت تے علاجاں والے اے سارے اے آلات رکھ ݙینداں۔ کلمہ پڑھاؤ چا۔ ہاں، سبحان اللہ۔ گناہ معاف تھیسن۔ سبحان اللہ۔ نانے محمد مصطفیٰ کوں ݙیکھ کے کلمہ نہ پڑھے تے سوہݨے پاک حسین نواسے کوں ݙیکھ کے کلمہ پڑھے تاں پاک حسین دا رتبہ اپݨے نانے کن ودھ نہیں ڳیا۔ ایں بندے دے بخت دے دروازے اڄ کھلݨے ہن۔ ہاں، سبحان اللہ۔ بھئی، کتنی دیر لڑ سڳدا ہے؟ تساں میکوں ݙسو، کتنی دیر لڑ، جیڑھا اوں ݙینہہ مذاکرات کرݨ آیا، اوں ݙینہہ وی عمر والا ہئی، زندگی ہک عمر دا حصہ گزار چکا ہئی۔ بزرگ ضعیف العمر شخص، ضروری اے نہیں ہوندا کݙہیں کݙہیں بھئی تساں دشمن کوں ونڄ کے مار سڳو تے لڑ سڳو تے تاں محبت پوری تھیندی ہے۔ کݙہیں کݙہیں اپݨے مرشد دی خاطر جان ݙیوݨا بھی ضروری ہوندا ہے۔ لیکھے لڳ کے مر ڳئے، نبی تے ہو کے مر ڳئے، شہادت دا جام پی کے مر ڳئے، کسی دے قدمیں آ کے مر ڳئے۔ ہݨ ایندے دشمن مر ڳئے، ہݨ اے ہمیشہ زندہ ہے۔ کیوں؟ پاک حسین دے قدمیں آ کے ایندی قیمت لڳ چکی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں ݙو ہستیاں دی شہادت دا ذکر کیتے، ݙوہاں غلام۔ سرداراں دا ذکر، انشاءاللہ اے وی غلاماں دا ذکر وی، اے وی سرداراں دی تعریف ہے۔ لیکن بہرحال ذکر جاری ہے۔ سبحان اللہ۔ جب تک زندہ ہے، انہاں دی نعت پڑھدے رہسوں۔ ہاں، سبحان اللہ، ماشاءاللہ۔ انہاں دی کرم نوازی نال میری درخواست ہے، ایں سوہݨے گھر کوں اپݨے دل وچ جاہ ݙے۔ سبحان اللہ۔ ایں سوہݨے گھر کوں اپݨے دل وچ جاہ ݙے۔ اللہ تعالیٰ ڄام محمد سلیم عطا۔